Vans residen i Egypt förer en kamp på två fronter. På den ena sidan mot de som sitter vid makten i landet och på den andra mot den växande islamismen och muslimbröderna. Jag ska möta Rifat Said. Han är ledaren för Al-Tajammu, ett vänsterorienterat demokratiskt parti. Han satt fängslet i 14 år under det politiska regimen i landet. Jag berättar han att många på vänstersidan i västen stöttar muslimbröderna för de är i opposition till regimen i Mellanöstern. غباء سياسي. وهذا الغباء موجود في مصر. البعض يتصور اننا بما اننا ضد النظام الحاكم ونقول انه نظام فاسد وانه مفسد وانه يحابي الاغنياء وانه يرفض اقامه العدل الاجتماعي وكذا، فيتعين علينا ان نتحالف مع كل من يقف ضده، ان اذا كان هناك نقيضان فانت لست مجبرا ان تكون مع احدهما ضد الاخر، ولكن بامكانك ان تكون نقيض الاثنين. نحن نرفض النظام الحالي ونرفض التأسلم السياسي ونسعى من أجل البديل الثالث، توحيد كل القوى الوطنية والديمقراطية والتقدمية والليبرالية لإقامة وطن مصري حقيقي. أنا بشوف الحقيقة أن في خلاف أساسي بين اليسار وبين الإخوان، وأنه مش من المفترض أن اليسار يعمل نوع من الدعم للإخوان، لأن وجود الإخوان بيقضي على كل الأفكار اللي المفترض أن اليسار مؤمن بيها، فإزاي أنا يعني أقف ضد اللي ضدي؟ ده اللي أنا بتصوره يعني. الهوية الإخوانية هي هوية هيمنة، سيطرة، تحويل البشر إلى مجموعة من الأشياء، رعاية، ممتثلين، خانعين، على نفس النمط التي أنشأته النازية والفاشية في مجتمعاتها. I Oslo lytter jeg til Tariq Ramadan. Han er barnebarnet til muslimbrødrenes stifter Hassan al-Banna. Thank you. Can you hear me? Is that okay? Han lanserer sin siste bok på norsk. Her blir han mottatt som en liberal reformator og en talsmann for de moderate muslimer. Because tolerance is not equality. Tolerance is I suffer your presence. Jeg har flere ganger bedt ham om å snakke i filmen om hans forhold til muslimbrødrene. Men han svarer meg ikke. Tariq Ramadan to me is a fox. He's very good at deceiving people. He does believe in all the teaching of the Muslim Brotherhood, which was established by his grandfather. His father was an active member in it, and he grew up in this atmosphere. He adopted the same policies and tactics of the Muslim Brotherhood, right? But he's a very intelligent man, and he uses his intelligence to deceive the European politicians. Muslimbrødrenes leder forteller at det ikke er avgjørende at man er registrert medlem i organisasjonen. كل من يؤمن بفكر الإخوان المسلمين فهو من الإخوان المسلمين. عليه أن يخدم الوطن الذي يعيش فيه حسب القوانين ولوائح الدولة بمبادئ الإخوان المسلمين. طارق رمضان يمثل فكر الإخوان. يعني هو يفكر بمنطق الإخوان ومقتنع بفكر الإخوان. بس وبعدين هو يبشر به بالطريقة بتاعته. يعني إحنا يعني بنعطي الناس الحرية في أن يعبروا عن فهمهم بالطريقة التي يريدونها. الذين يختارون شخصا مثل طارق رمضان لكي يكون هو ممثل الاعتدال هم أولئك الذين يقال عنهم بالإنجليزية they shot themselves in the foot، أطلقوا النار على أرجلهم بأنفسهم.
لماذا؟ لأنه أنك عاهدت إلى القط بمفتاح مخزن الجبن. Er fascinert av den islam som jeg vokste opp med. Jeg husker min barndom og de hellige feiringene i moskeene. Imamen som ga oss godteri for å komme tilbake. Fortellingene han berettet om Moses, Abraham og Jesus. Islam var en religion og en god samvittighet. Jeg kjenner meg ikke igjen i den islam som skriker i gatene. Som roper Allahu Akbar, Gud er stor, og oppfordrer til hat, makt og invasjon. Islamistene har kapret islams uskyld. Muslimbrødrene har sterkest støtte blant de fattigste. De er populære. For de bygger barnehjem, skoler og sykehus. المشكلة هنا في تطور خطورة الإخوان اجتماعيا. والقناعة بالإخوان بتقل ما بتزيدش عند الصفوة كويس وعند النخبة مش عند الشارع طبعا للأسف لأن الشارع المصري في الآخر شارع متدين قوي ظروفه الاجتماعية القاسية والاقتصادية الأقصى هي اللي بتضغط عليه فبالتالي بتخليه حاسس إن الدين هو الملاذ الوحيد. دور حضانة للمسلمين أسلمت الخدمات في المسجد عيادة للمسلمين ومش فيش واحدة هتدخل إذا ما كانتش محجبة مدارس إسلامية ده خدمات إسلامية وهنا بقى تدين الحياة وأنا شخصيا مسلم يحترم الإسلام ولكنني أحترم الإسلام كدين ولا أعرف أن الإسلام هو ما يعبرون عنه وما يعبرون عنه هو حالة ثقافية خاصة بهم هم يقولون أن الحكم إلا لله كلام جميل ومن الذي سينبئنا بما يريد الله هم إذا نحن في يد مجموعة من الناس لا يراجعون Jeg på en reise i Yemen, et av verdens fattigste land. Men menneskene her vennlige, generøse og gjestfrie. Han viser meg brev og bilder som han mener dokumenterer at staten bryter menneskerettighetene. Han idealist. Jeg beruset av glede over å møte en så modig mann. Men plutselig får jeg en innskytelse. Jeg spør om hans politiske tilhørighet. ايش تقول يعني انا لا احب لا احب في مساله حقوق الانسان انا اذكر توجهي السياسي لان حقوق الانسان هي لكل الناس حقوق الانسان هي للكل والحزب لك الحزب السياسي هو اللي صحيح لكن حقوق الانسان للكل يسبر حميا وفور من مستنك بكرفتت وبالتالي اذا كنتم حريصين على ذكر الانتماء السياسي فأنا أنتمي سياسيا لحزب إسلام اللي هو التجمع اليمني لإصلاح الحزب أكبر أحزاب المعارضة في اليمن. Han hører til et parti av muslimbrødrene. Derfor spør jeg ham om det en konflikt mellom islam og menneskerettighetene. لا حقوق الإنسان ما تتعارض مع الشريعة الإسلامية أبدا. Så spør jeg hva som skjer hvis en konverterer fra islam til kristendom.
أنا حقيقة في اليمن لا نواجه هذه المشكلة كثيرا حقيقة. إحنا لا نواجه هذه المشكلة في اليمن اللي هي مشكلة الارتداد عن الإسلام. هذه مشكلة نادرة جدا، نادرا ما تحصل حقيقة. أنت كناشط في حقوق الإنسان، إذا إنسان غير دينه من المسيحية من الإسلام إلى المسيحية، نعم، أو إلى اليهودية أو إلى البوذية أو صار ملحد في اليمن، في اليمن أي. أنت كناشط في حقوق الإنسان هل ستدافع عنه أم ستقول أن هذا حكم الشريعة هذا يتعارض معه؟ حقيقة أنا أقول لك في اليمن إذا ما ارتد بصراحة، إذا ما ارتد إنسان عن الدين في اليمن، اليمن يحكمها الشريعة الإسلامية، ومن ضمنها تقريبا أنه من ارتد عن دينه حقيقة إما أن يرجع إلى الإسلام أو يعدم لأنه أصلا ارتد عن الإسلام. لكن بصراحة أنا كناشط حقوقي مع كل الحقوق، مع كل الحقوق، ونسبة التدين هي تقريبا ربما تكون 1% من الحقوق على فشيء جيد أنا أكون مع 99% وأن أخالفكم أو أخالف البعض في منظمة حقوق الإنسان في 1%. So, de vil altså dele opp menneskerettighetene og velge bort individets frihet når den kolliderer med deres egen forståelse av islam. Jeg spør muslimbrødrenes leder om dette. عقوق الإسلام الإنسان الإسلامية أعرق من هذا الكلام الذي تسمعه في الأمم المتحدة وميثاق حقوق الإنسان. هذا ميثاق فيه أباطيل كثيرة. الإخوان أرقى من هذا، والإسلام أرقى من هذا. هذا الدين الذي يحافظ على الإنسان بهذه الصورة أظن لا يرقى أي ميثاق للأمم المتحدة ولغيرها إلى هذا المستوى الرفيع الراقي. الأمم المتحدة التي تبيح الزنا وتبيح الثنائية وتبيح كذا وتقول حقوق إنسان. Muslim brødrene snakker om menneskerettighetene, men disse rettighetene gjelder altså ikke for dem som bryter islams bud. Hvordan løser man dette paradokset? Løsningen det som kalles dobbeltale, å snakke med to tunger. الإخوان لهم طريقة التخفي، شكل الحرباء يستطيع أن يأخذ أي لون وأي شكل، لكن سمومه موجودة ولم يتخلص منها. يستطيع أن يظهر بأنجل فيس كده وأنجل آي ولطيف وعيط وبطاري كده ولطيف، لكن في داخله السم القاتل. خطب الغرب بوجه سيفل ويخطبني أنا هنا بوجه إسلامي، والغرب مسكين ما يعرفش لغتنا. الغرب ما يعرفش، إحنا عندنا مصطلحات الغربيين ما يعرفوهاش. So they all use this double talk. It's a kind of taqiyya or hypocrisy or precaution, whatever you want to call it, but they all use this tactic. You can never get a straight answer from them. Så når islamisterna snackar om frihet och demokrati, tror de virkelig på det? أبدا مش مؤمن مطلقا بالحرية. ليس هناك هيئة إسلامية تحترم الحرية حقا، بل ولا حتى ديمقراطية. والإخوان ضد الحرية أيضا. Men selvutnevnte muslimske talsmenn i Europa sier de er for demokratiet. يقول لك لا احنا نؤمن بالديمقراطية، نريد دولة تقوم على أساس ديمقراطي ولكن بمرجعية إسلامية. يعني إيه بمرجعية إسلامية؟ يقول لك الشريعة الإسلامية اللي تطبق. طب إيه لزوم الديمقراطية بقى؟ The biggest problem that face Europe culturally today is the following. Democracy is the most important product that Europe has ever produced. More important than Albert Einstein, more important than the scientific achievements, more important than the medical achievements. The best achievement that Europe ever produced is democracy.
because all the other products were produced in a democratic environment. This product is threatened.